السلام علیکم. صبح شما بخیر. امیدوارم که امروز خورا هم انشاءالله بسیار د خوشحالی و د سلامتی آغاز کرده باشین. ما مثل همیشه قد تمام احترامات در خدمت شما حاضرم. امیدوارم که امروز نه برنامه ایگوی نه ایگوی جایشی د درد شما بخوره، چرا که امروز ما از مختلف کشورهای دنیا ضرب المثل ها بلدیشم جمع کردم و شما خبرین که یک ضرب المثل بعد از تجربه صدها و هزارها سال جور میشه. ببخشین. و هر ضرب المثل د منیش یک دنیاه. امروز خبر نم که سی دنه که سی چند دنه ضرب المثل از تمام دنیا بلدیشم جمع کردم. اولا ضرب المثل از مردم سوئیسا، از سوئیتزرلند. اونا میگه هر کس کی خانه همسایه خورا د لرزه میاره، خانه خود شی کوربه منه، خانه خود شی چپا مشه. دویمنا ضرب المثل از مردم اسکاتلند. مگه هر کس کی بیخی کلو مخره و از حد زیاد مخره او مزه نان را نمفهمه. مردم چین مگه کی اگر تو خندیدو یا مسخندی را بلد نیسته بهتره کی وہ دکان مکان واز نکلی. دی پیش آدمای قش دکان چی کس نمورا. چهارمدہ ضرب المثل ای طرح کی یا انگلیسای مگه چمچکلی خوشنمای یک مضبوط سفارش است. یعنی چمچکل خوشنمای، قیافه خوشنمای یک واسطه بسیار محکمه. پنجمنا ضرب المثل از مردم پولینڈ. د فارسی بعض ملکا نام شی جدا ہے نا، جرمنی را آلمان مگا، پولینڈ را لهستان مگا. امیتر یک بلو بعض چند جایا دیگه نام فرق دارده بو، اصل نام دا دیگه رنگ ہے لیکن دا فارسی و دیگه رنگ ہے. امیتر پولینڈ را دا فارسی لهستان مگا. مردم پولینڈ مگا کی قد احسان فراموش آدم قطن نیکی نکو. یعنی چرا قد احسان فراموش آدم نیکی کدو ای رقم گویا تو دمینی دریا اتر شیونی مینی سمندر اتر کو مقصیدی کنا گویا تو دمینی سمندر اتر شیونی اگر بلے قد گو احسان فراموش آدم تو نیکی کری. فرانسویہ مگر کی اگر ترقی یک قوم را میں خواهی بفهمی اندازه بزنی سن خاتونوش توق کو بس تو مفهمی که ای قوم ترقی میتنه یا نه. اگر دیاد من دگ آخر شی یک نقلی رزگی خمونم کی خدا رحمت کنه زنی جنرال مساق خان د کویتا قد خاتونو کده بود دیاد خود منمنده که مال پتکه کنم ایکیم بار بار خد مردم نقل مقدم گفت زنی جنرال مساق د عروسی امداد د توی امداد اینی رقم گفت. ضرب المثل افتونیه کی امریکایا مگن که مو اکثری چیزا را از حقیقت شی اصلیت شی جدا مینگوی.
چری کی مو فقط امو عنوان شیر تو ابنی امور میں خانی و فکر منی کہ ہمیں عنوان چی خان دو مزمی کافی ہے دیگر دماغ سی نہ موری دا حقیقت سی کوشش نہ نہیں کی پائی بوفتی روسا مگن کی غلطی ها یا اشتباهات دیگرو از اشتباهات خودون مکده غدرتر واضح است. این آدم اشتباه خود خریج نمیگرنه از دیگر بسیار صاف صاف نمیگرنه نه مردم ایتلی مگه ای البته نومنه ضرب المثله مردم ایتلی مگن قناعت شما نصف خوشی های شما است. استاد بیدیل بلدیزی یک شعر گفته که ترکی آرزو کردم رنج هستی آسان شد سوخت پر پیشانی ها این چمن گلستان شد. یعنی قناعت دیگه در تمام دنیا بسیار کٹت ہو رہا ہے نا قناعت کٹا گبا انگریزا یا انگلیسا مگر کی ہر انسان تقدیر یا قسمت تقدیر دیدے چند الفاظ بلدیزی استعمال مشاہ یا قسمت ہر انسان تقدیر خورا یا قسمت خورا خود سی جوڑ منا امین دیدے تمام جناب بسیار غوچ گبایا تبصرہ نہ دیگر بلیش تبصرہ نہ نکی بس مزیش از بین مورا مزیق بلوک کج بیسیاد بین مائے نا اگر بات تبصرہ کرن چینی آمگا کہ دماغ خورا از علم مسلح کو ازی کی جسم خورا قد زیور آزائش منی ازی کی جسم خورا قد زیور آرائش منی بہتر ہے کہ دماغ خورا قد علم مسلح کو مردم اسپین مگا کی خود پسندی پیداواری جہالت ہے یعنی جہالت خود پسندی پیدا منار کسی کلو خود پسند ہے شمو دی دین دے گا بو فامو کی جاہل ترین آدم وہ نمویا مز انگریز مگا ہمو محبت انگلیسا مگا ہمو محبت ہمو مہر کی تکیشی بلے سوغات ہے وہ محبت وہ مہر ہمیشہ گشنا مون چار دومنا ضرب المثل فرانسوی آیا مگا ازو خاتو کلو شیار باش کے ہمیشہ تعریف و توصیف خود خمنا فضیلت خود خورا نقل منا و ازو مردم ہوشیار باش کہ ہمیشہ خود خورا دیندار ایماندار یا امانتدار مگیا مردم ایرلینڈ یا مردم آئرلینڈ مگر کہ خاتون خورا محبت بھی دی و رازهای خورا قدابی خو یا قدمادر خو بگی انال توقن کہ مردم ہند ضرب المثل چقس محکمہ بلدی اولاد ایک ضرب المثل درہ مگر تا 5 سالگی بچے خورا شہزادہ جوڑ کو تا عمر 5 سالگی تا 10 سال دیگر پورا مثل غلام نگاہ کو ازوبات قدسی دوستی کو یعنی 15 سالہ کی شد ازوبات قد بچے خود دوست شو دوست اللہ ور نگاہ کو روسا مگا کی انسان بودو آسویا مگر مرد جور شدو کلو مشکلہ مردمی چکو سلواکیا مگن کہ خاندان میں مرا گپ زدو یاد دت مگر مردم مرا
خاموشیشتو یادت قوما بسیار غوج گبایه نه هر قوم بعد از صدها و هزارها سال یک ضرب المثل جور منه گوشکین چی قصد غوج هر کدام شی نه مردمی ایتلی مردمی اطالوی یا ایتالیان یا ایتالیایی مگه هر کس کی مردم را از نظر علم توغمنه او از مردم نفرت منه مگر هر کس که مردم را از نظر حقیقت توغمنه او به اونا را مو بخشه یعنی هر ضرب المثل که ما بگم او با ما قدر خواری کدم بلدیشم جمع کدم یہ بس کوشش کن دو دفعہ سه دفعہ گوش کن تاکہ سرشم درکشنه ای ضرب المثلم رقم شعر لیا شعر کی تشریح کدی مزیش از بین مورنه ضرب المثل را باید آدم همو تر خود ضرب المثل را بفهمه امریکایا مگه کی غصه یک بادی تند و تیز است غصه یک کار یک بادی تند و تیز است که چراغ عقل را گل منه مو امنی رقم یک نزدیکای امزی یک ضرب المثل کونا یک دریم از قول لقمان حکیم لقمان حکیم مگه کی یک آدم از عقل پرسان کرد که تو ای گئی گم مشی کجا موری عقل گفت یارا من غصه قیامات نه قهر کیم بس ما دیگه بر پیدا نمیتنی ما گم مشم ضرب المثل 21 تو وقت امروز ما چقدر ضرب المثل بلدیشم جمع کردم مردم پرتغال یا مردم پرتقال مگه هر کس کی دستی داد داره امو آدما کی دستی داد خبر انتم تباله نه هر کس کی میدیا هر کس کی دستی داد داره او باید خاموش بشه او هر انسان در زندگی خو یک نه یک دفعه مجبور میشه یک جای د بنبست گیر مایا یک جای د بند گلی گیر مایا یک جای بسیار قدر مجبور میشه یک دوست اگر مهربانی کرد قچی کمک کرد بس دان خو بند بیره او ارزش زیاده بزی کی پیش هر کس بشی کی ترشد کی ما ما ورنتر ما ورنتر ما ور فلانی روز خنیش رسن رو نبود دادم خیر ما دوباره مگم اگرچه باید ما تشریح نکنم بعضی هاشی باید تشریح کنیم که دمین معاشره و خوب فهمیدش نه چونکه او قدر رواجه امو اشتباه درو تکرار میشه مردم پرتقال مگه هر کس کی دست داد داره هر کس کی میده او باید خود خط بگیره او باید خاموش بشه و هر کس کی میگره او بس خاموش نشه هر کس کی میگره او بس خاموش نشه دیگه خود خو خب نگره نه امی کس باید بگه که کی مرا کمک کرد ما دمی دوران کمکا خود ما خبرم دیگه اون روزم یک دوست مرا کمک کرد که تلفن کرد که ام فلانی را در مشکل دارم رو کمک تو میاره ما خواهی کرتا دان دروازه شمورم و آدم را ما بسیار رگولر دان دروازه شمورم تک نم امو را ما این رقم کمک نم اینا لیونو مرد کردی دی بز اعتبار خود خورده دیگه پیش هر کس که مورا مگه ما تنا پیش استوم نو اگرچه مجبوره اون نان خو پیدا نمیتونه ما خبر دارم لیکن بازم اعتبار خوبه که برقرار بمونه 22 ضرب المثل هفته واس پس پشت برس دیده که اکنه
شوایش بخط خدلی بس کشتنا مایا دارم مردم ایچلی باز ضرب المثل از مردم ایچلیه مگر درخت کلان سایه‌شی زیاده اما میوه‌شی کمه باز ضرب المثل بسم از مردم ایچلیه از مردم چینه مردم چین بسیار خوب چون قوم تاریخیه بسیار کهنه قومه بسیار تاریخ کهنه داره مو شما هم خبر داره که هر چقدر قوم کهنه بود هر چقدر قوم صادقه داشت تجربه هایش زیاده امی مردم چین گوایشی ضرب المثلایشی تمام چی بسیار دقیقه و بسیار غوجه بسیار عمیقه نه مردم چین میگه که اما فکر خود در جیب سلاح خوبنده است این حال فکر که انگلیزی که چی معنا داره مردم جرمنی مردم آلمان یا مردم جرمن مگه که کلو خوردو از گوشنمندو کده زیاد تاوان داره قدر وسیع معنا داره کلو خوردو از گوشنمندو کده زیاد تاوان داره مردم مصر چقدر خوبصورت مثل داره نه مگه هر روز کشت کو هر روز بخر های بلیار کدام چه با خدا کتاب نوشته باشه مردم ترکیه باز میگه که مرگ را فراموش نکو مرگ را فراموش نکو چرا که مرگ هم تو رو فراموش نکده مرگ هم تو رو فراموش نمونه مردم اسپین مردم اسپانیا مگر لذت انتقام یا لذت پور گرفتو فقط یک لحظه ہے همون ٹائم که تو پور کو میگیری انتقام کو میگیری اون میں یک لحظه شاید پر مذہبی ده لیکن سکونی بخشیدو تمام زندگی ہے عمر یک غازه در یک برنامه بسیار مقبول بود پی ایچ ڈی کرده بود دکترا کرده بود از ایران مهمان تشریف آورده بود حضره بود دیگه دکترا هم از ایران کرده بود از ما یک بلوک گواه پرسان کرد بظاهر شمار گفت که یک نصیحت اگر کنم کار تو نمایه ما گفتم مگر چی از ما د عمر بسیار ریزه مگر تعلیم تو از ما زیاده از این خاطر بالکل کار ما نمایه مرا گفت اوکی ای بس مسئله آزرگیه نزدیک هم جی مسئله کیالی بلده شم نگفتم که مردم اسپانیا مگه لذت انتقام یک لحظه ہے لیکن لذت بخشیدو تمام عمره این د نزدیک هم جی یک مسئله مو حضره مرا گفت اینی مسئله آزرگی بزی تره نه که پور خو نگر انتقام نگر چرا که میوه گنده خود چی تا مپرا و دیدین کتاب پریده ای آزرگیه انتقام نگر که میوه گنده خود چی تا مپرا مردم ملائیشیا مردم مالازی مگر هر کس کی جیب شی خالی بود او باید زبون چی شیرین باشه یعنی یا غیب کی داشتی بس د مقابل چی یک دنه خوبی باید داشته باشی مردم ژاپن بس مگه کی و یک چقگی ریزی آوم شیله یا دریا جور میکنه یک چقگی
بسیار ریزه چقه گیاو باشه همو هم مگه یا شیله تیار نه یا دریا تیار نه. مردم فرانس مگه کی مهر و محبت تا او غیتا قدستهم نه تاکہ تو پیسہ دے مهر و محبت مردم خط وسطه هم پیسہ کی نه داشتی نه بس مهر و محبت خلاص میشه. باز همین مردم فرانسوی یک ضرب المثل دیگه داره مگه هر کس که دوست خو قرض داد او از اردوش محروم بشه هم از دوست خو محروم بشه هم از قرض. انگریز مگه انگلیسا هر کس که خدیگو دختری خوش صورت خوش قیافه خوش نمای عروسی منه او از دو کده زیاد چیم دکار داره دو دنه چیم بلدیزو بس نیه او باید چیم چی زیاد باشه. بس سی و سیومنه ضرب المثل از فرانسویه فرانسویه مگه هر کس کی پخل پشت کده او از آتش ترس میخوره. اگرچه هر ضرب المثل بسیار غوچی داره نه مگر اینمی ضرب المثل هم کلو غوچی داره میری که گفتم هر کس کی پخل پشت کده او از آتش ترس میخوره. سی و پنجم نه ضرب المثل باز از فرانسویه مگه هر کس کی خود خورا گوسپو فکر منه هر کس کی خود خو گوسپو فکر منه بزرگ گرگ مخره. امیدوارم که یک روزی بسیار خوب را انشاءالله سپری کنیم. سلامت باشین.